ڊگهو بيوقوف، سنڌي چوڻي، جهڙيء طرح طاقت جو تعلق قد بت سان ناهي، تهڙيء طرح عقل جو به تعلق قد ڪاٺ سان ناهي. ڪمزور، نٻل، ننڍي قد وارا عقل ۾ اڪابر ٿي سگهن ٿا. طاقتور، جانٺا جوان عقل ۾ گهٽ به ٿي سگهن ٿا. اڪثر ڏٺو ويو آهي ته ڏنڊا مشٽنڊا پيٽ خاطر مزدوريون پيا ڪندا آهن. ڪمزور، ضعيف، هڪ ٽيليفون وسيلي زبان، حرفت، چالاڪيء، عقل سان ڪروڙن جا ڪاروبار پيا ڪندا آهن. جيڪڏهن عقل ۽ حسن جو تعلق قد ڪاٺ سان هجي ها ته دنيا ۾ بندرن جو جيئڻ محال هجي ها. قدرت واري جي پنهنجي ورڇ آهي. هڪڙن جو جسماني قد ڪاٺ وڏو ڪيائين ته ٻين جو عقل وڏو ڪيائين. هڪڙن کي مان ڏنائين ته دولت نه ڏنائين. هڪڙن کي دولت ڏنائين ته دنيا ۾ خوار ڪيائين. بهرحال اڪثر ڏٺو ويو آهي ته ڊگهي قد وارن کي عقل جي مار سبيل آيل هوندي آهي. ان جي برعڪس ننڍي قد وارا جيترا زمين تي نظر ايندا آهن، اوترا ئي زمين جي اندر هوندا آهن. قد ۾ ننڍا عقل ۾ گهڻا هوندا آهن.